آل پارٹیز کیچ و دیگر اسٹیک ہولڈرز کی جانب سے تربت میں اغوا برائے تاوان کی وارداتوں کے خلاف تربت پریس کلب میں پرہجوم پریس کانفرنس کی گئی۔ پریس کانفرنس میں سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ، نواب شمبے زئی، مجید شاہ ایڈووکیٹ، نثار آدم جوسکی، ڈاکٹر اسماعیل بلیدی، آل پارٹیز نمائندگان، بار ایسوسی ایشن، انجمن تاجران، ڈاکٹرز، سول سوسائٹیز کے نمائندے شریک تھے۔ ڈاکٹر عبدالمالک بلوچ نے اغوا برائے تاوان کی بڑھتی ہوئی وارداتوں پر تشویش کا اظہار کرتے ہوئے کہا۔ انجمنانی، انجمن تاجرانی، پی ایم اے، بار کونسل ءِ درسیں سنگتانی منتوار آں۔ مرچی سجیں ڈسٹرکٹ کیچ ءِ درسیں عوام و نمائندہ ادا مچ آں۔ آئی ءِ وجہ اش انت کہ مارا یک سکی ءَ گتا۔ او آ سکی ہمیش انتگا کہ تربت ءَ یک برے پدا مئے چکانی چست کنگ او اغوا برائے تاوان کہ استیں یک سلسلہ شروع بوتا۔ مئے آ جنجال وتی جاگہ کہ سیاسی کسیں جاورانی ما آماچاں، ما آئی ءَ زیادہ نہ براں، ما وتی پریس کانفرنس ءَ تہنا گوں اغوا برائے تاوان ءِ سرا ایر کناں کہ مئے فیصلہ ہمے بوتا۔ سنگتاں، انچو کہ شما زانے، واجہ حاجی یاسینی خاندان بہ بی یا واجہ گرجانی رند ءِ خاندان بہ بی، اے دوئیں خاندان سکیں پرامن او شائستہ او کاروباری کہ استیں مردماں، خانداناں، او مئے دو گونڈو حسیب یاسین کہ حاجی یاسینی کہ استیں یلیں بچیں، شاہنواز گرجان کہ واجہ گرجان رندے کہ استیں بچیں، گوستگیں لہتیں ہفتگیں آ برگ بوتگاں و گوں بے شرمی ءَ ہمینچو زر لوٹگا ہاں کہ ما شما اے درسیں انجمن والا وتی جائیداداں بدیاں، انچو زر ءَ ما جمع کت کو نہ کناں۔ اے اولی واقعہ ایں تربت ءِ کہ اے پیمانہ ءَ اے زر لوٹگ بوگا ہاں۔ من چونکہ اے تمامیں کہ استیں جہل و برزیانی حصہ بوتگوں، ما چوشیں لوگے یلہ نہ داتا، چاہے انتظامیہ بوتگاں یا سرکار ءِ دگہ ادارہ، ما ہر کسی کرا شتگاں کہ واجہ اے دوئیں گونڈوانا زمین وا ایر نہ بکتگاں، نہ آسمان ءَ شتگاں، آ ہمدا ہاں، ہمے علاقہ ءِ توکا ہاں۔ و ہمینچو کہ استیں آ بولڈ آں کہ انچیں نمبراں ٹیلیفون کنگا ایں کہ سرکار ءِ واسطہ ہچ پیمیں مشکلے نیست انت۔ بلے ما ہر دمکا شتگاں، ہر جاگہ شتگاں، مارا ناامیدی بوتا، نہ صرف ادا، بلکہ ما کوئٹہ ذمہ داریں مردمانی گوما گپ و تران کتا، آہانی گوما دستبندی کتا کہ واجہ کیچ ءَ اے کاروبار پدا شروع بوتا، کیچ کہ استیں علم و زانت ءِ جاگہ انت، شائستہ مردمانی جاگہ انت، کاروباری مخلوق ءِ جاگہ انت۔ کاروبار و ساری ءَ چما چی پچ گرگ بوتا، بلے نوں مئے ہما کہ گریبیں مردمے دکانداری کنگا ایں، ٹھیکہ داری کنگا ایں یا وتی روچاں گوازینگا ایں، آئی ءَ اگاں چکانا اغوا کنگ بہ بیت، برگ بہ بیت، تو بزاں آ لوگ ءِ توکا یک آسے روک بیت۔ و ما ادے انتظامیہ ءَ، وزیر اعلیٰ صاحب ءَ را ہم ما اپروچ کتا، ما آئی جی ءَ را ما اپروچ کتا، آئی جی پولیس ءَ را، ادے انتظامیہ ءَ را ما اپروچ کتا۔ نوں ما باز تنگ اتکگاں، نوں مرچی ما شمارا تکلیف داتا اے پریس کانفرنس واسطہ۔ ایمانداری ءَ مئے کوشش بوتا کہ ما اے مسئلہ ءَ را گوں گپ و تران ءِ ذریعہ حل بکناں، بلے مارا ما ادا ہرچی کہ خاندان ءِ مردم نشتگاں، ڈاکٹر فاروق صاحب نشتہ، حاجی یاسین صاحب نشتہ، خاندان ءِ درسیں مردم، ما درس یکیں خاندان ءِ مردم آں، ادا ہچ کسے چہ دومی ءَ جدا نہ ایں۔ ما آخری ءَ درس مایوس بوتگاں کہ ما ہر جاگہ ءَ رواں، مارا آ کسے نتیجہ رسگا نہ ایں، و بلکہ دگہ ٹیلیفون ہم آہگا ایں کہ واجہ اگاں شما مارا زر نہ دا۔ یہ زمانے انچوش ات، 2013 ءَ ساری ءَ ما سرپد باں کہ مرچی جدیدیں دورے، اے جدیدیں دور ءَ ٹیلیفونانی ٹریس کنگ، آہانی لوکیٹ کنگ ہچ گرانیں کارے نہ ایں۔ بلے من نزانی پرچا کسے یا و کیچ ءِ کسے حالات چوناہا کسے شر نیاں، نوں مزید آہاں خراب تر کنگ لوٹاں۔ پرچا مرچی اے مجمع کہ ادا ایں، اے کیچ ایں، اے کیچ ءِ درسیں مکتب فکر ءِ مردم گونا، اے درس کہ دراہاں، گڑا سرکار ءِ واسطہ مشکلات پیدا بی، مئے واسطہ مشکلات پیدا بی، و من گوں انتظامیہ ءَ، وزیر اعلیٰ بلوچستان ءَ و اندگہ ادارہاں اپیل کئیں کہ آ دلچسپی بزوراں، اگاں کمو دلچسپی زرتا، نوں زیادہ تر دلچسپی بزوراں، تاکہ مئے گونڈوانی بازیابی بہ بیتیں تگت۔ او اے لوگاں کہ مرچی باریں چون ہپتگیں واب نہ کپگا ہاں، آہاں اللہ آرام بدنتیں۔ او ما یک برے درسیں سنگتانی کہ شما نشتگے، انچو کہ واجہ کسے میر صاحبہ نام گتا، ما درسینانی کسے منت واروں۔ او ما اے دوئیں خاندانانا، حاجی صاحبہ را، واجہ گل جانا را یقین دیاں کہ کیچ ءِ درسیں مردم آہانی گوما ہواراں، آہانی غما یک جاگہ ہاں، آہانی تکلیفاں یک جاگہ ہاں۔ ہرچ پیمیں کہ آ حکمے دیاں مارا، ما کسیں پہ وتی گونڈوانی بازیاب کنگے واسطہ آ پیمیں آہانی ہمراہ باں۔ و ما درسیں سنگتانی گوما دستبندی کیں کہ ہرچ کارے کہ کسیں دیگ بی، ما شما درس آئی پابندیا بکنن، تاکہ دگہ مئے سرا عذاب و جنجال کستے مکپاں۔ چونی عذاب و جنجال بازاں، بلے اے دگہ نوکیں چیپٹرے پچ بوتا۔ و ہمے گپاں ما صحافیانی، شمئے درسیں سنگتانی منتواروں کہ شما اتکگے۔